أعوذ بالله من الشيطان الرجيم. ولقد جاءت رسلنا إبراهيم بالبشرى قالوا سلاما قال سلام فما لبث أن جاء بعجل حنيذ فلما رأى أيديهم لا تصل إليه نكرهم وأوجس منهم خيفة قالوا لا تخف إنا أرسلنا إلى قوم لوط وامرأته قائمة فضحكت فبشرناها بإسحاق ومن وراء إسحاق يعقوب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مزار بیمیں بلوچ راج ءِ میر و منگہیں بچ و ملوکیں مات و گہار و مئے چک و اولاداں۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ قصہ و گپ شروع۔ اللہ ءِ ہما گچینی و برگزیدیں رسول کہ قریش ءَ گوں اللہ ءِ اے رسول ءَ قول و وعدہ ای ہست۔ قریش ابراہیم علیہ السلام ءِ نسل انگو چہ حضرت اسماعیل۔ بیت اللہ ءِ بنگیج، بنیاد و بنیادی ہشت ایر کنوک ابراہیم علیہ السلام۔ ای دیدگ و دردانگیں جہان جلیں زمزم ابراہیم علیہ السلام ءِ و آئی اولاد ءِ برکت۔ اے صفا، مروہ، تمام نشانی۔ ابراہیم علیہ السلام ءِ قصہ ءَ ہم گوش بدارے۔ فرمان کن کہ ولقد جاءت رسلنا ابراہیم بالبشرى، مئے قاصد و پیغمبراں ابراہیم علیہ السلام ءِ گورا حاضری دات، یعنی فرشتہ ایں قاصداں کہ منی اللہ ءِ پیغام اش گون ات و ابراہیم علیہ السلام ءِ گورا شتن گوں مستاگی ءَ، بشارتی ءَ۔ گڑا انسان ءِ شکل ءَ اہتتاں۔ و سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام آیانا درست نہ کو۔ ابراہیم علیہ السلام میں بے اندازہ مہمان نواز، ہنچیں مہمان نواز کہ بے مہمان نان نہ وا۔ سبحان اللہ۔ وقتی کہ مہمان آہتن تو سلامش عرض کو، قالوا سلاما، السلام علیکم۔ تو ابراہیم علیہ السلام ءِ جواب ہم آیانا گوشت کہ وعلیکم السلام۔ بلے فما لبث ان جاء بعجل حنيذ، ابراہیم علیہ السلام ءَ جاپ نہ دات و دیری نہ کرت کہ آورتی یک گوسکی پس زورکیں کہ کبابی کرتت و تیاری کرتت و آوشانی دیما ایری کو کہ مہمان ات۔ و تعدادش ہم باز ات، یکے دو نہ اتاں۔ یعنی ہمی کرتن کہ یعنی آیانا گپڑی خوراک دیما ایر کنگ بی۔ اے مہمانی وقتی کہ مہمانانی دیما ایر کرت، اشان چارت بلے دستش دراج نہ کو۔ و پیشندگانا مردمانی اصول و قانون ہمے بوتا کہ کسی یک جاہے اہتا و اگر اودا آپے، تامے، چیزے دست نہ جتا، گڑا مردمان ڈاہ زرتا چہ آئی۔ گڑا آ مردمان چہ آئی بیمے و ترسے زرتا کہ ضرور اے پہ یک بدنیتی یا اہتا و اشرا یک سلین و گندگیں ارادہ ای بو۔ پمیشا اے مئے نمکا دست نہ جت۔ فلما رأى أيديهم لا تصل إليه، وقتی کہ سیدنا ابراہیم علیہ السلام دیست کہ اے مہمانانی دست دراج بوگا نہیں پہ اے گوسکوکے ورگا، نکرهم۔ اول و ابراہیم علیہ السلام اے کارا را پسند نہ کو۔ و دومی، و اوجس منهم خیفة، چہ آیاں کمی بیمے زرت کہ گڑا اشانی معنی اشیں کہ اشانی دل ءَ یک نقصے و بدنیتی ہست۔ چونکہ آ فرشتہ اتنت و قاصد اتنت، اللہ طرفا آیاں ہر چیز اطلاع دیگ بوت۔ گڑا آیاں عرض کرت کہ لا تخف، اللہ پیغمبر، تو چہ مئے اے تئی مہمانی طرفا دست دراج نہ کنگا خوفی و ترسی محسوس مکن۔ ما تئی گورا مان ترتگیں، اصلا مئے منزل دگہ جاہے۔ انا ارسلنا الی قوم لوط، ما حضرت لوط علیہ السلام قوم گورا دیم دیگ بوتگیں کہ برویں و آیانی جیڑہ و معاملہ خلاص بکنیں۔ حضرت ابراہیم علیہ السلام زوجہ لوگ بانک آ ہم ہمدا ات، اوشتاتت و اے تمام ندارہ گندگا ات۔ وقتی کہ آئی اے حالت دیستاں، آئی چہ خوشیا ہندت کہ اللہ قاصد مئے لوگا اہتگاں، فرشتہ مئے گورا اہتگاں، پہ ما مستاگی اش گوں۔ ہمدا کہ آئی چہ ہمے خبرا کہ اللہ ملائکہاں گندگا ات و خوشی سبب آئی خوشی ظاہر بوگا ات، فبشرناها باسحاق۔ اللہ فرمان کن، ہمے ٹیما من وتی قاصداں گوشت کہ اے بی بی آرا بشارت بدیت کہ ترا بچی بوگا، نام تے اسحاق۔ ومن وراء اسحاق یعقوب۔ اے ہم بگوشتش گو کہ اے اسحاق پیداگ بی، پدا ہمے اسحاق مزن بیت و اللہ امر و حکمان چہ اللہ نعمتاں بہرمند بیت، ہمشرا دگہ چکی ہم بی کہ نام بی یعقوب۔ تو اے ترتیبا پیغمبر ء بیم و ترس و ڈاہ چہ دلا درہت و آ پرسکون بوت و دیمتر گندی کہ پیغمبر لوگی و پیغمبر جند گوں فرشتہاں چے گوشیت و آ فرشتہ چے جواب دیانت و خبر و گپ تاں کجا روت۔ مرچی دیوان ہمدا آسر بوت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔